مهرانی درو تو درو بات پر بلوچ راجا کی ما جہد کنا کی ما وتی سکالر وتی نبشتکار وتی شاعر انی سار روچے روچا سار روچے ماہا وتی وانو کوش کرو کنا گوش دارو کوش کنو کنا سرپدی بدیاں سبا صاحب سبا دشتیری صاحب سار روچ انت جونے ما مروچی کی ما ای دیوان ای مراگش ای ترانے مراگش گو سبا صاحب نام ایر کرتا پمی ہاترا کے مارا سرپدی دے گے ہاترا اور آگاہی دے گے ہاترا سبا ہے زند سبا ہے عزم سبا ہے ساچشت سبا ہے آزمانک سبا ہے اندگے تکو پہنا دنی سرا ما دعوت داتا مروچی میں امرا داری گو ننگو وجہ پروفیسر اے آر داد بلوچ کے آ سبا ہے عزم سر تران کا اور دومی نے بگر مارا گونے وجہ پروفیسر ڈاکٹر رمضان بامری صاحب کے آمارا سبا ہے زند اور سبا ہے تبع اور سبا ہے بابت ہمارا سرپدی دام سبا دشتیاری ہے چونکہ چونکہ تو وہ شکایت ہے کہ یہ نہ آباز کار ہم آئی کار انتہا کسی لفظان کی ساچش تے ہمراہی ہے پولکاری ہم آوار ہیں چونکہ سبا دشتیاری ہے اگر سرپد بے ہیں یا بیزان ہیں ایک سرجم و کامل ایک استاد یا استاد ربیہ تشین کے نئے کا مدرسہ و کلاس روم بوانی نے بلکہ ہمیشہ کہ میتر بازار شار و درگ ہر کجا نودر برا یہ ہمراہ تھا بلکہ ماں وقت مدام ہمیں عیال کو تھا کہ آئیے کو دوچار کب تگا من ہمیں سوابت تک کہ ہا چیزے کے لفظان گشم یا ما سنگینی کے بیگ لوٹی آگو مانے آ منا ہمائی گورا سماوت تھا آئیے ایک استاد گو کے ایک نشانی ہے شن کے آئیے اچھے مرد میں ہی جانتا ہے کہ چی وانا گلوٹی چی سرپد گئے گلوٹی آئیے رہ ای گم استا ہمیں گمے ردا آئیے پٹ پول سفر چنا یہ ہمیں گم آچے بندہ تھی تاکہ ما بلوچی ہے تھی کوانے ریکارڈ آئے تاریخ در بجنا تو بلوچی زبان آقبت ردا یہ دو قسط کتاب آرتا تھا بلکہ آئیے ریسرچ ہے یا تحقیق ردا شکترے کار قسطیں آئیے انڈکس تھا کہ منی اللہ تانا ہے ایک مردم ایک برچی گا ما بلوچی آزمانہ کی تاریخہ بلوچی نگد تاریخہ بلوچی انشائیہ ہے اگر تاریخہ رہا سرپدین ہمیں انڈکسانی ہو آجو سب آئے کاران ملتے اور ای واحد مردمہ کے آئیہ رہا من سرپد بہن چکے کسانے مدت یہ تھا تو سماب کانشتہ دو سیایت مردمی لفظان کے تھا بہن تو آئیے رفتن موسمہ اگر حساب بکنے ہی موسم تہا انچو کار کرنا گیا مسئلہ نہیں ادا رہی ہے جھوڑ کرنا سبا میں کہہ رہا میں نوشتہ کارن تہا واحد مردموں کے نویشتہ گا چھے گیشہ دننا در کھپت گا دننا در کھپت گا ہوتی کسی ہمیں گپر ریکارڈ تو کا آرگ لوٹ گا ہے کہ گوم اچھی بوا گا ہے مرچی اگر ما دو لبز بلوچی نوشتہ کنے یا وانے یا سرپت بھائیں تی ماتے شہدے زبان اور ہمیں واجہ شہید کندل برکتی وجہ چابیتے کتاب کے انچوشوں کو شکایت ہے گلکار و چکنکار نوزت نوادہ چابیتا بلوچ زبان آقبات ایہم نوادہ چابیتا اولی جہل پتہ گنگدام سرزمین ہے یہ نوادہ دو چابیتا پتہ ہون ہو شام نوادہ چارا چابیتا بلوچ زبان آقبات دومی جہل نوادہ ہشتا چابیتا پتہ ساچان و ساتو دوہزار چارا پتہ ترانگانی بونسے دوہزار یک آس و آسف دوہزار ششا بلوچی انڈیکس کے واجہ چاپ کو تدہ سہی جلدہ یا چاپی تگہ دگی استاد واب گندگ لوٹی یہ گستگی سال دو سال پیسرا چاپی تگہ